اے درگت ءَ بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کار پروفیسر اے آر داد مئے گوما ہمراہداری کنگا ایں۔ جی، داد صاحب۔ جی، جی۔ آواز پیداک ایں؟ جی، جی، جی۔ داد صاحب، عبدالواحد بندیگ ءِ کرد ءَ شما بلوچی زبان ءِ تہا چون گندئے؟ ماہتاک بلوچی یعنی 87 ءَ چہ پد کہ آزاد جمالدینی ءِ تاک کراچی ءَ چہ بنگیج بی، پدا شال ءَ کہ شال ءِ کسے سیمی دور آئرا زندگ داشتہ تہ اے وہدی انگت ءَ کستے تو آ زانگ بی عبدالواحد بندیگ ءِ نام ءَ۔ آ دگہ گپے کہ آ چو وت شونکار یا ردکارے نہ آ، بلے آئی نام ءَ شونکار نبشتگ۔ اولی دور ءَ 87 ءَ کسے صبا دشتیاری کہ آئی ہمراہداری کسے کا نکان اور شعر آزمانک ای چیزنا چاری ایڈٹ کا چاپ کنتے۔ پدا دومی دور ءَ ڈاکٹر فضل خالق ہمراہداری کا۔ تو تا تننگا کسے یک تاکی انچو مدت ءَ زندگ دارگ باز کمال ءِ گپے۔ پرچا کہ بلوچی ءَ چو مزنیں مدتی ءَ تاکانی زندگ دارگ ءِ اے رنگیں ربیت نے، 6 ماہ، 7 ماہ چہ پد، 4 سال، 5 سال ءَ چہ پد کسے بند بیتگاں۔ اے چو دراجیں وہدی ءَ یک تاکی ءِ زندگ دارگ اور کسے آئی واسطہ جہد کسے کنگ بلوچی ءَ۔ اے درائینانی وہدے کہ گپ بی عبدالواحد بندیگ ءِ لازم نام گرگ بیتی، آئی را یات کنگ بی۔ جی سر، مارا اے بھی بگوش کہ بلوچی زبان ءِ ماہتاک ءَ کہ واجہ کہ ہمراہداری کتا، او ایشی ہمینچو کار کتا، بلوچی لبزانک ءَ چنچو اہمیت استیں ایشی ماہتاک بلوچی ءَ؟ نا، مثلاً مانا کہ تئی اے گپ ءَ کہ من کہ سرپد بئیگ ءَ، مثلاً ماہتاک بلوچی ءَ را بلوچی ادب ءِ دیمروی ءَ باز کار کتا، ردانک ءَ را، رجانک ءَ را اور شاعری ءَ را باز دیما برتہ۔ بلوچی ماہتاک کہ مئے نوکیں لبزانکیں، نوکیں لبزانک ءِ آزمانک ءَ را باز آزمانکی تاک چاپ کنگ ءِ ہم کسے رندے دور ءَ ربیت چہ ہمدا بندات بیتہ۔ نوکیں آزمانک ءَ را، نوکیں شاعری ءَ را کہ اگاں ارزشتے رستہ یا دیما اتکہ تو ہمے ماہتاک بلوچی ءِ منت ءَ۔ اور نبشتانک نبشتہ کنگ اور رجانک ءِ ربیت ءَ را دیما آرگ ءَ ہم ماہتاک بلوچی ءِ کستے مزنیں کردے استیں کہ ما آئی ءَ را پراموش کت نہ کنیں۔ 80 ءَ چہ پد نوکیں پدریچے پیداک کنگ کہ نوکیں نبشتہ کار کہ مرچی زانگ بان ءَ آزمانک نبشتہ کتگ ءَ یا شاعری ءَ بندات ہمے تاک ءَ کتگ ءَ نی نامداریں شاعر بیتگاں یا ردانک نویس بیتگاں، آ درا ہمے تاک ءِ منت انت کہ ایشی ءَ را تو بگوشے کسے یک نسلے، یک پدریچے کسے کہ پیداک کتگ ءَ یا ادب ءَ را کسے چندیں مردمانی تہا یا یک کسانیں حلقہ ءَ چہ کہ آزاد کہ کتگ ءَ، پرچہ اے تاک واحد تاک ءَ ما مردماں باز کسے ودار کوشی۔ اے ہر وہدے کسے اتک و دیر بوت یا نیاتک، کسے ما مردم درا چرتا کپتے کہ اے تاک کسے چونے یا ما نبشتہ کنگ، ما مردماں ہم ہمے تاکا چہ کسے شروع کتگ۔ آ زمانگا من گو کہ شروعات ءَ عبدالواحد بندیگ کہ تاک ءَ کشی، نی آ چونکہ باز چیز ءَ را سرپد نہ یا نزانتکار ءَ، تو آئی ءَ را عبداللہ جان جمالدینی صبا صاحب ءَ را گوشی کہ بھئی ایشی ہمراہداری بکن، اے آزاد جمالدینی ءِ تاک ایں، اے پدا زندگ کنتے۔ گڑا صبا صاحب کسے ایشی ہمراہداری کن اور اے تاک ءِ تہا باز شریں کسے ساچشت کسے چاپ شنگ کسے بیتا، پدا فضل خالق کسے کئیت، یک مزنیں ادبی روایتے، یک مزنیں کسے ربیتے کہ مارا بلوچی نوکیں پدریچے پیداک کنگا ہم ماہتاک بلوچی بی و ماہتاک بلوچی ءَ را کہ آئی ءَ را زندگ داشتہ کسے عبدالواحد بندیگ ءَ را۔ باز باز منت وار داد صاحب، مارا تفصیلات ءَ دئیگ ءَ عبدالواحد بندیگ ءِ زند ءِ بارگ ءَ۔